تربت ءِ دمگ کوش کلات ءَ پرائیویٹ اسکول ءِ چیردستی ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ ہواریں نودربراں جتا جتائیں سرحالانی سرا گشتانک داتگ۔ اے رپورٹ ءَ بچاریں۔ تربت ءِ دمگ کوش کلات ءَ در سرکاری وانگجاہے ءِ بند ءُ بوج ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا نصرت بزنجو، قاسم گچکی، سوبان گچکی ءُ لیاقت میر ساڑی بوتگاں۔ مراگش ءِ تہا نودربراں بلوچی نعت، سوت، کسمانک ءُ سرحالانی سرا تران کت ءُ وتی بودناکی پیش داشت۔ گڈ سرا گوشگ بوت کہ وانگ ءُ زانگ ہرچ قوم ءُ راج ءِ دیمروی ءِ واستہ المی انت۔ ابید ءِ وانگ ءُ زانگ ءَ انسان چو دلوت ءِ مثال ءَ بیت۔ وش نیوز، تربت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.